ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت، بہت زبردست سین۔ اے ساݙے گاؤں دے انشاءاللہ کتنے زبردست سین، تساں چیک کرو، بہت ہی خوبصورت سین۔ السلام علیکم، میں الطاف بلوچ تے تساں ݙیہدے میرا یوٹیوب چینل۔ تے اڄ اساں تہاکوں ݙکھیندے ہیں اپݨے گاؤں دا بہت ہی پیارا ماحول۔ تے انشاءاللہ تساں ݙیکھسو، تہاکوں مزہ آسی۔ تو چیک کرو کتنا پیارا موسم ہے ساݙے کول۔ تساں ݙیہدے ہاسو موسم، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت سین۔ کیا اے سین تہاݙے گاؤں چ تہاکوں ݙیکھݨ کوں ملدا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت سین ہے۔ چیک کرو، ایں سائیڈ تے سورج ہے تے بہت خوفناک سین لڳدا ہے ایں سائیڈ تے، سورج آلی سائیڈ تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے تساں ݙٹھا ہوسی ساݙے گاؤں دا کتنا ہی پیارا سین ہے۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا تہاکوں ݙکھیندے انشاءاللہ اڳاں دا ماحول، تساں ساݙے نال رہوݨا ہے۔ تے دوستو، تھوڑا مشورہ کرݨا ہے کہ اساں گھنے منڈی توں ٻکری۔ تے ٻکری تاں ٻہوں چنڳی ہئی۔ تے ایندے پھل ہے، پٹھوری ہے پئی۔ تے اے اساں کتنے دی گھنے ہوسو، سب لازمی ݙسیسو، کمنٹ تے ݙسیسو لازمی اساں کتنے دی ٻکری گھدی ہوسی۔ لیکن اساں جیڑھی حساب دی گھدی، اوں نسل دی ٻکری نکلی نہیں۔ تے ہݨ تلا سردیاں دے موسم، اس وجہ نال اے تھوڑی کمزور جئی تھی ڳئی ہے۔ باقی نسل ٻہوں چنڳی دی ٻکری ہے، لیکن اے تے اساں بس صرف پھل واسطے رکھی میں کہ او ایندی پٹھوری کھڑی سامݨے، لیکن او وی کمزور جئی تھیندی ویندی ہے۔ تے اے وی تساں کمنٹ ݙسیسو بھئی کتنے پیسے دی ہوسی تقریباً اے۔ اساں تاں مہانگی گھنے۔ اے رکھے سے جوڑی کتاں دی، کیونکہ ساݙا گھر دیہات دے وچ تے اتھاں چوریاں شوریاں تھیندیاں ہن، اس وجہ نال۔ تے ہک ٻئے نال لاݙ پیار کریندے پئن، تساں چیک کرو۔ اے ݙے چک نہیں پیندی، ایویں ہک ٻئے نال لاݙ کریندے۔ اس ویلے لوݙے مریندے جی، اس ویلے نائی اُدھی ہے۔ دیکھ گھٹے تاں اُدھی ہے۔ نائی اُدھی، میں اُݙیندا رہی، جو لیٹݨیاں کھانے تے انتے میں جو پوچھ لائے تے گھر کہاݨیاں کہن انتے وڑی ویندی، کہن انتے پرچا کرے۔ روح میرا تے بھکاواں۔ شام نوں جھڳی تاں تے اڑائی کھڑی پر او۔ نہ اُدا جی، میں سویرے اُݙیندا نہ رہیا۔ اے دے۔ پتہ نہیں، میں سویرے اُݙیندا نہیں، کوئی اُدا نہ ایندی چ۔ اے دے۔ اے دے، اے دے بھیڑ لڑائی۔ اے نہ اُدا جی، میں کوں اُݙیندا رہیا سویرے تھی چ۔ تکا پتہ لڳدا اُدا نہیں اُدا۔ اے، او اپے۔ ونڄ وچھی کوں ݙرائیندا ہے۔ شانا نہ پے دا کوں ݙرائے سے۔ او ویندا پئی۔ سائیڈ پاڑ ݙینی، جیویں اوویں بیکار ہے، چنی اُݙدا۔ او ویندا پئی۔ او وی لڳ ڳئی سریں دے۔ اُݙا نہیں کھڑا۔ ہاں، اے، او۔ او ویندا پئی، او، او۔ شان ہے کوں توں مرے نے۔ شان اوئے۔ شان لڳدا ہی ہے جیویں۔ اے تے منی اُݙدا جیویں بیکار تھی ڳیا ہݨ اے۔ ایکوں پنچر لا وت اُݙسی۔ اے سارا ڳنے آلا ہل۔ ڳنے آلا ہل اے تے اتوں جیڑھی صندوق دی سامݨے تاں ݙیہدی پئی اے، ایندے وچ کھاد ہوندا ہے تے دوائی شوائی۔ اے تلوں ڳنے دیاں اوڑ وی مریندا ہے تے ہل وی وہیندا ہے تے اتوں کھاد سٹ گھت۔ اے کھاد وی سٹ چندے، پچھلے سائیڈ تک ویل ݙیہدا پیا سی، تلے سٹ کے ول بھرکدا ہے، تلے غراریاں لڳیاں ہوئیاں۔ چین ہی تہاکوں سامݨے ݙیہدے پیا چین، اے چین ہی۔ چین اگر کہیں بھرا گھنݨا ہووے تاں اس نمبر تے رابطہ کریسن تے تہاکوں اے نواں زیرو مل ویسی اپݨے پیسے نال۔ مطلب سارے پیسے نال سمجھایا پئے۔ پر دبیندی ہے یا؟ تے اتھائیں کرنے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرنے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو۔